پاکستان نیشنل پارٹی عوامی ضلع کیچ ءِ جنرل باڈی دیوان پارٹی ءِ کارگس تربت ءَ پی این پی عوامی ءِ بنجاہی سینئر کمک کارمستر ءُ گوستگیں صوبائی نگران وزیر میر گپور احمد بیزنجو ءِ پاگواجہی ءَ برجم دارگ بوت۔ دیوان ءَ پارٹی ءِ راہشون ءُ باسک مزنیں کچے ءَ ساڑی اتنت۔ دیوان ءَ استیں جاورحال ءُ آئندہ لائحہ عمل ءِ بابت ءَ تران کنگ بوت۔ اے درستیں طاقت اللہ شمارا داتگاں، شمئے بدولت ءَ مرچی اللہ شمارا اتکگ ءُ اے اعزاز داتا، شمئے دعاہانی برکت ءَ۔ چونکہ مئے لیڈر سید احسان شاہ صاحب ایں، آئی وتی کردے بی، وتی جہدے بی، آ وتی جاگہ ءَ، بلے آئی ءَ را شما کہ گون مبے، نہ ادا پارٹی بچی، نہ ادا لیڈر بچی، منی واجہ۔ انشاءاللہ شمئے نوجوانانی گوما ما اے وعدہ کناں کہ ہر کس بے روزگار ایں او ہما جائز لہتے آبادتر، لہتے کمتر، شما اے قربانی بدے کہ ہر کس ءَ گیشتر ضرورت ایں، انشاءاللہ شمارا نوکری ملاں۔ باقی وزیری واسطہ پریشان مہ بے۔ شاہ صاحب ءَ و صنعتی شما داتگا، صنعت ءَ را وکس ءَ کس ءَ نزو، ہمدا بھی آ شاہ صاحب ءَ ادا 12، 1300 نوکری آؤ۔ انشاءاللہ اے شمئے واسطہ خیر و برکت باں۔ ایشی واسطہ گڑا مارا پدا من آ لوٹاں، ٹیم ورک ءِ ضرورت ایں، ٹیم ورک ءِ ضرورت ایں۔ ما ایمانداری ءَ ترا گوشاں، مئے کرا پارٹی، پاکستان نیشنل پارٹی ءِ مئے توکا شریں کھلاڑی است، ایمانداریں کھلاڑی است۔ بشرطی کہ آہاں صحیح معنی ما لیب داشت کت بکناں۔ نوں مئے توکا اے ٹیلنٹ بایدیں بہ بی کہ ما وتی ہما کھلاڑی کہ آ لیب کت کاں، ایمانداریں، مخلصیں، آ ادا وتی رول ءَ پلے کاں۔ ما قائد غفور صاحب ءَ را، ما شاہ صاحب ءَ را دوئیناں گوشگ لوٹیں کہ آ ہمے ٹیم ءَ بزوری و مخلصیں دیما ببارت کہ وتی آ پارٹی ءَ را تک کہ مضبوط بہ بی۔ جناب صدر، انو صدر تو کنگا ئے۔ بچا، انو تربت ءِ مستریں مسئلہ من سمجھی کہ من سے چار واقعہ ای ہفت، ای ماہ توکا، بلکن 10، 15 روچ توکا منی گوما بوتا کہ منی علاقہ ءِ مردم اسے بیمار بوتگا، سیریس بوتگا، ما ادا تتکگوں ایمبولینس ءِ زرے واسطہ سے منا نارستہ شی تربت ءَ ایمبولینس موجود نہیں۔ من واجہ عبدالغفور صاحب ءَ گوں شاہ صاحب ءَ ہمے ریکویسٹ کن کہ آ اولی مرحلہ ءَ ادا سے چار ایمبولینس شریں استے اہتمام بکن، گوں استے آہاں آکسیجن و درسیں سسٹم ءَ سیول ہسپتال استے حوالہ بکن۔ اے مئے گوشم استے ہما مردم کہ آ لوگ توکا بیمار بی، آ لوگ توکا استے آئی ءَ را ضرورت بی، گڑا آئی ءَ را ہمے چیزیں محسوس بی، اے وہ صدقہ جاریہ اے۔ من سرپد بی کہ اے یک جہادے، یک خدمت قوم اے۔ اور دومی نیمگا انچو کہ ما شما سرپدن نے کہ ادا مزنیں واقعہ بوت کہ ادا سلنڈر ءِ ترکگا چنچو مردم بیران بو، ضائع بو۔ منی دومی ریکویسٹ گوں شاہ صاحب ءَ گوں پارٹی قیادت ہمیش انت کہ ادا فوری طورا اگر دگہ نبی ادا برن سنٹر ءِ ہم اعلان بکن تربت ءِ توکا۔ بلے پوسٹنگ ءِ حوالہ آئی اولی جد و جہد بہ بی انشاءاللہ تعالی، پرچہ ہمیشہ پاکستان ءِ ٹیم ایک شمے دیما کہ آخری دو اوور بچی، گدئی محمد آصف ءِ چکا چوکا زبری۔ مئے کرا ہم ہمے 2 سالاں دو اوور بچتا شاہ صاحب ءِ کرا۔ مارا امید ہے کہ ہمے دائم چکا چوکاں ہوتی جا انشاءاللہ تعالی۔ انویں دورا کہ استیں نظریہ صرف یک ایں، معیشت ایں، لاپ ایں، گژن ایں۔ انو دگہ کس کہ استیں دگہ جد و جہد چوشیں نہ انت کہ ما بگوشاں صرف ما نظریاتی کناں، ما لاپا سنگ بنداں و نظریاتی جد و جہد کناں۔ نظریہ انسان زندگ بی، نان وا، گژن کٹی، چک نوکر باں، نو کہ استیں نظریہ بی۔ ادا درسیں مردم بے روزگار آں، نوک کار نیستیں، روزگار نیستیں۔ آ کجا چی نظریہ زوری پیداک کاں؟ لہتے مسئلہ ہاں، یکی روزگار مسئلہ ایں، دومی بارڈر ایشو ایں۔ اے لہتے ایشو آں کہ کیچا مئے صرف ہمے نظریہ ایں کہ مہلوک ءِ روزگار ءِ، نان ءِ، گژن ءِ مسئلہ حل بہ بی۔ اے مسئلہ حل بو، تئی ورکر تئی گوما اوشتاتا۔ ورکر ءَ را من گوشی مرچی، پمے خاطرا ورکر ءِ ہمت و محنت ءِ روچ کٹتگ انو لیڈر ءِ شروع آں۔ لیڈر ءِ اے واسطہ شروع آں کہ اے ورکراں برداشت کتا، درست کتا، درستیں سچویشن ءَ گون بوتگاں، سرد و گرما گون بوتگاں۔ لیڈر سر کتا پارلیمنٹ ءَ، لیڈر ءَ حلف چست کتا، لیڈر کستیں باندا پورٹ فولیو ملیتی، یک وزارتے گونی بی، گڑا لیڈر ءِ نوں فرض ایں کہ ورکر ءَ را ہما کار ءَ بکن کہ ورکر ءَ پرائی کتا۔ دیوان ءَ بالاچ گرگیج، شکیل شاد، لطیف شاہنواز، ابوالحسن آسکانی، حاجی پدا احمد، غنی موسی، خالد رضا، دلاور نذیر یوسفی و دگہ راہشوناں وتی وتی ہیال و لیکہ درشان کتنت۔ دیوان ءِ جارچین سراج بیبگر ات۔ دیوان ءَ ووٹر لسٹ ءُ لوگ پہ لوگ ءَ تصدیق کنگ ءِ درگت ءَ خان محمد جان گچکی ءِ سروکی ءَ کمیٹی دارگ بوت۔ سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔